چار۔ آہدی ہے، کیڑھیاں کیڑھیاں؟ سید آہدے، پیاس ودھ ڄائے، زمین اسمان ہک نظر آندا ہے۔ آہدی ہے، بسم اللہ میرا قاسم بھرا۔ سید آہدے، اڳلی کیفیت ہے، زبان تالو توں نہیں لہندی۔ آہدی ہے، بسم اللہ میرا اکبر بھرا۔ کیفیت ہے، مچھلی پاݨی توں ٻاہر آوے، او تڑپدی ہے۔ آہدی ہے، بسم اللہ میرا اصغر بھرا۔ میری سیݨ، او تیرا ماتمی نہیں جیڑھا ہتھ رکھدے ماتم نہ کرے۔ سید آہدے، اڳلی کیفیت ہے، پیاس ودھ ڄاوے، ہݙیاں نالوں گوشت جدا ہو ویندا ہے۔ ہتھ ودھا کے آہدی ہے، ہتھ لا، میریاں ہݙیاں گوشت چھوڑ۔ حوصلہ، حوصلہ۔ ہتھ نہ ٻنھو، ہتھ نہ ٻنھو، ہتھ نہ ٻنھو، لکھ واری آکھاں، ہتھ نہ ٻنھو، لکھ واری آکھاں، ہتھ نہ ٻنھو، میں تہاݙا نوکر، مینوں توفیق ݙے، میں سطر سمجھاواں۔ بابے دا نام آیا، سید آہدے، اکھاں کھول، بالکل سامݨے بابا، مینوں غازی دی قسم ہے، پیو دے منہ ول ݙٹھا ہے، رو کے پئی آہدی، کیویں ݙیکھاں ہر طرف اندھیرا، بابا تیرے وانگوں میری دید۔ نپو، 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 نپو۔ اجازت ہے یا بس کریے؟ مجلس میں پڑھ لئی، راضی رہو۔ اجازت ݙیو تے اتھاں ہی چھوڑاں۔ ڳل بڑی اوکھی ہے۔ اچھا، رو کے پئی آہدی، کیویں ݙیکھ اوکھی ہے۔ ہائے، اتنے نیزے مار، ٹردیاں سہار، دادی وانگوں بابا میری کمر۔ سنبھالو انہاں نوں، انہاں نوں سنبھالو۔ میں تے آہدا اتھاں ہی چھڑوا لو، اتھاں ہی رکوا لو۔ اڳلی، اچھا، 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 ہتھ نہ ٻنھو۔ رو کے پئی آہدی، کیویں ݙیکھاں۔ تیری ٻچڑی کوں نندر نہیں، کیوں جو لبھدا نہ تیرا سی۔ تسی ساݙے بزرگ ہو، اکثر تہانوں ویکھ ویکھ کے اسی منبر تے آئے ہاں، تہاݙی دعا ساݙے نال شامل حال ہے۔ تہاݙے توں اجازت منگدا، انہاں توں نہیں منگدا۔ کوئی نہ رووے، ڈھیر امیر ہے، ݙیو اجازت، منو ان ویݨ پڑھ ݙیواں، اجازت ہے۔ ہݨ تسی ݙیو اجازت، ویݨ منو ان سݨا ݙیواں۔ سید آہدے، معصومہ، تیرے ساہ بڑے اوکھے، رو کے پئی آہدی، بابا آساں مک ڳئی، پسلیاں وی ترٹ ڳئی، دادی وانگوں پاسے تے جو آہدے، ہائے بابا آساں۔ اچھا، سارا پنڈال تہانوں واسطہ حسین دی دھی دا، کرو سر تے ماتم، رو کے پئی آہدی، بابا آساں۔ حوصلہ یار، انہاں نوں سنبھالو، انہاں نوں سنبھالو۔ ہائے، ہائے عباس علی، کن تے بانسری، سال پورا شام وچ لڳی جل۔ ہائے، ہائے عباس۔ اچھا، اچھا، سر تے ہتھ رکھو، رکھو، میں اڳلا ویݨ کراں۔ سید آہدا، سجاد نوں ݙکھ ݙسیا، رو کے پئی آہدی، یاد تیری ہاں میرے کوں کھادی، بابا میں سجاد کولوں لک کے رہاں، ہائے یاد تیری۔ رو کے پئی آہدی، یاد تیری ہاں میرے کوں کھا، بابا میں سجاد کولوں لک کے۔ معصومہ۔